عالسلامة ومرحبا بكم الناس الكل. الفيديو نتاع اليوم elle est très légère. Je vais donner quelques conseils pour maigrir. Il est certain اللي انا حكيت عليهم برشا مرات اما ديما ننسى نقول اسكو حكيتهم الكل ناقصين كاملين. Donc un petit rappel de quelques conseils pour maigrir. Bien sûr اللي كان عجبتكم la vidéo, n'hésitez pas à la partager, à liker et à vous abonner à ma chaîne YouTube. Manger pour maigrir. Avec un petit rappel, il y a une vidéo qui a 17 conseils pour maigrir. Je vais vous le lien en bas de la vidéo. C'est d'autres petits conseils. Peut-être qu'ils peut-être non, mais ديما احنا باش نقدموا في المشكله هذه puisque اليوم maigrir concerne tout le monde. والسؤالات اللي يجيوني ديما sur les conseils que doit-on manger pour maigrir, que doit-on faire pour maigrir. أول حاجه la recommandation نتاع اليوم c'est manger à safa. يعني ما يلزمكش تجوع نفسك باش تضعف اكثر. يعني كي تاكل شويه وما تشبعش ولا ما تاكلش بالكل على اساس انك باش تضعف، نجم تضعف في الجمعه الاولى في الجمعه الثانيه، لكن على طول المدى باش تعود باش ترجع تاكل وتعود تسمن. مش هذيك هي معناتها النصيحه اللي باش نعطيوها اليوم. سي بلوتو مونجي اسفا، يعني ما فماش علاش ما تاكلش كوم يلفو وتشبع على مواد ما تسمنش. دونك وقت اللي تحب تعمل ريجيم والا حتى لا فاسون دو فيفر جينيرالمون il faut manger quand on a faim et respecter معناتها cette sensation de faim اللي هي جوستيفيي. راهو نحكي جوع كي يبدا مثلا نفطر صباح فطور قايل عشاء ليل، ما مش ناكلوا كل ساعه تسمى اون فان. ما كلينا نص ساعه الا على خاطر كي كلينا الوجبه الاولانيه ما خديناش المواد الصحيه اللي تغذينا جسمنا، دونك نقعدوا ديما جيعانين. دونك il faut manger à sa faim. Parce que lorsque vous ne mangez pas à votre faim, le corps résiste. وقت اللي البدن يحسك اللي انت ما عادش تاكل فيه كميه كبيره وتاكل شويه يولي il résiste à dépenser son énergie. Donc هو بيدو الميتابوليزم دو باز يقل مع قله الماكله. دونك ناكلوا اما نعرفوا شنو نختاروا في الماكله نتاعنا. بيان سور بيان ايفيدامون زاد اللي ما ياكلش برشا يولي فاتيغي، يولي راسو يوجع، يولي قلق، دونك ما عادش يمشي يعمل سبور، ما عادش يتحرك. دونك مش هذا المطلوب. احنا نحبوا الناس تتعلم تاكل وتاكل حتى اللي تشبع، اما تاكل على مواد صحيه. il faut deuxième conseil préparer soi-même ses repas. ديما نقول فيها ونركز عليها. راهو الانسان اللي يجوع ويشري ماكله حاضره ينجم يسمن، خاطر عمره ما ينجم يتاكد من الكونتوني نتاعها، ما يعرفش الكومبوزيسيون نتاعها بالضبط، شنو المواد اللي يستعملوها. وخاصه en général ce qu'on commande à l'extérieur c'est bourré d'hydrates de carbone, de sucre, de graisse de mauvaise qualité. Donc préparer soi-même هي تدخل في الديناميك اكتيف de la perte de poids. وقت الانسان يولي يحضر فطوره ويشري القضيه اللازمه ويكونسوا، يعني كما واحد مهندس يبدا يصور ويتصور شنو هي الماكله اللي هو يحبها واللي يميل لها واللي نجم تعجبه. دونك يحضر القضيه نتاعو ويل كونسوا سي بلا. il peut se faire aider par internet où il y a plusieurs recettes sur معناتها الانسان شرى دي كورجيت قرا خضر دي زوبرجين ما يعرفش يطيبهم ولا عمره ما كلهم في حياته. il tape recette à l'aubergine, recette aux courgettes et vous allez voir le nombre de recettes qui vont sortir. وتحاول انت معناتها vous suivez ces recettes là pour les appliquer vous-même وتزيد وتنقص selon les épices اللي انت تحبهم ولي زيت باش تولي اكل ماكله تعجبك انت بالذات وتنجم تواصل فيها. La troisième recommandation c'est de manger lentement. ما فماش فيديو وين ما نحكيش على المخزن، وين جو rappelle que la digestion commence dans la bouche. مع العلم وان فما ان سينيال فيزيولوجيك دو ساسيتي اللي يخلق لنا معناتها السيرفو يبعثوا لنا 20 دقيقه بعد ما نبداو ناكلوا. دونك احنا كنا باش نشبعوا بعد 20 دقيقه كي نمغزو في عقلنا، ما نخلطوا 20 دقيقه الا ما كلينا كميات قليل، لكن معناتها تبنى لنا الماكله مغزناها خذت يعني عطاتنا الفوائد نتاعها من غير ما نسمنوا. على عكس الانسان اللي ياكل بالواقع، ياكل بالزربه، ياكل باللهفه، ينجم ياكل دي كونتيتي انورم من غير ما يشعر بحاسه الشبع، ما يفيق بها الا بعد ما فات الفول. Donc marcher lentement est une très bonne indication pour manger
peu. Ça ne veut pas dire معناتها ماهيش متناقضة مع manger à sa faim، يعني ناكلوا متفقين كي نجوع ناكل، أما ناكل في عقلي باش ما ناكلش كميات كبار ونكون عندي وعي. معناتها الماكله بلا وعي كيما نقولها ديما manger en conscience n'est pas du tout la bonne indication pour apprendre à manger sainement. حاجه اخرى زاده très importante c'est d'organiser son assiette. ماذا بينا كي نقعدوا نفطروا نحضروا الصحن نتاعنا كامل فيه المواد اللي ناويين باش ناكلوها والكميه اللي احنا نعرفوها باش تشبعنا ونوفيوها ونمرضوها في عقلنا، والا كان مازلنا جيعانين بوتيتر وقتها نمشيو نزيدوا، اما نو با ميتر معناتها لا مارميت ولا لا كاسرول ولا طول المعون اللي طيبنا فيه عطابه وتقعد تهز وتاكل حتى اللي تشبع. دونك اورغانيزي سون اسيت، لا بريباري تزينها وتقعد تاكل تو تشوفوا اللي شبع يظهر بالمخزن كما قلت، والكميه اللي حطيتها عاده هذيك هي اللي باش تكفيك من غير ما تسحق للزياده. فما زاده حاجه ديما نقولها ونأكد عليها سي d'éviter la constipation, de réguler son transit intestinal. راهو انسان ما عندوش ترانزيت منظم، مره يجيو دي دياري، مره يجيو دي كونستيباسيون، مره عنده دي بالونمون، ما يعاونوهش باش يفقد الوزن اي سورتو بور سو سونتير ليجي. خاطر احنا قبل ما البيرت دو بوا اللي لوج عليه سي سو سونتير بيان دون سا بو اي معناتها ان دي éléments les plus importants c'est d'avoir une excellente digestion. Et bien évidemment, عندي فيديو حكيت فيها شنو هي الماكله pour perdre les graisses du ventre et le ballonnement. Il faut aussi et surtout et toujours supprimer les produits à base de sucre. هذه ديما نعاود فيها ونقول راهم السكريات هما سبب السمنه وسبب تكوين الشحم داخل الجسم. Donc supprimer les goûts sucrés, le goût sucré, les produits généralement fabriqués تلقاهم ou on peut les remplacer par des fruits. Donc les fruits est une très bonne alternative au goût sucré من غير ما يسبب لنا قلق في الجسم نتاعنا. نصيحه من النصائح المهمه زاده c'est de consommer les produits اللي فيهم la théine, la caféine, qui m'a le thé bien évidemment et le café, ou le guarana. Ce sont des produits qui stimulent et qui boostent le métabolisme, ils nous donnent de l'énergie, ils sont 100% naturels, mais je m'attends des produits industriels, موجودين في الطبيعة، نجموا نستعملوهم de différentes manières, soit en infusion, soit dans des compléments alimentaires, pourquoi pas, pour booster l'énergie. Et خاطر قد ما l'énergie نتاعنا طالعة قد ما احنا نحبوا نتحركوا، on est dynamique, on veut bouger. خير ملي انسان ما عندوش معناتها il n'est pas tonique du tout et tracé le قاعد et forcément il va pas brûler du tout. Donc les produits à base de théine et de caféine de guarana sont très indiqués. Voilà, ils font partie de la panoplie des aliments minceurs. فما زاد un autre aliment ou la complément alimentaire plutôt, c'est le konjac, معروف dans les pays asiatiques. Le konjac existe sous forme de complément alimentaire où yatina hastashba. Pourquoi pas l'utiliser puisque il s'agit d'un produit à 100% naturel. Il faut donc adopter un régime sain. واليوم حبيت نحكي على الرégime méditerranéen. La diète méditerranéenne elle est مشهورة معناتها ليها مدة شهر où elle a fait ses preuves scientifiques pour lutter contre les maladies cardiovasculaires, pour lutter contre l'obésité, les maladies liées au diabète. Le régime méditerranéen est très recommandé. D'ailleurs, pour rester honnête, aujourd'hui, tous les régimes qui parlent d'hygiène de vie tournent autour du régime méditerranéen. C'est-à-dire, فيه معناتها يكون موجود فيه الغلة والفاكهة que ce soit طيبين ولا نايين بكمية محترمة. Les fruits secs également, donc les fruits cuits, les fruits frais, les fruits secs, ainsi que les légumes crus, les légumes cuits. Donc le khozra naya ou taïba, le ghalla naya ou la matlouha qui met une compote, bien sûr sans ajout de sucre. Les fruits secs sont très conseillés dans cette diète méditerranéenne puisqu'on essaie aussi تنقيص الكوليسترول، les triglycérides, résistance à l'insuline. هذوما الكل هما معناتها يعاونوا الجسم باش يقاوم المشاكل هذه الكل. فما لي ليغومينوز اللي هي البقول، الجافه، الحمص، العدس، اللوبيا، الفول، هذوما معناتها موجودين في الحميه الميديترانيين واللي هي معناتها بريسك الاليمونطاسيون دو لا تونيزي، معناتها هذا كل موجود في تونس. حاجه واحده مالوغوزمون اللي هي لو بان. لو بان qui est vendu dans le commerce n'est généralement
pas complet, ou s'il est complet, il n'est pas à base d'une farine. La farine, اللي صاروا عليها les études scientifiques mondialement معناتها الناس كل متفقين انه لا فارين انتغرال اللي نصنعوا منها لو بان كومبلي يلزمها تكون جايه من نوعيه نتاع قمح خاص معناتها ان بلي انسيان ماهوش موديفي جينيتيكمون. ثاني حاجه مولو على بيير ماهوش مرحي معناتها دون افيك دي ميكانيزم تري مودرن على خاطر وقت اللي يكون مرحي على بيير لو gluten نتاعو ني با التيري و il ne nuit pas à la digestion على عكس الفارينه البيضاء اللي الناس الكل تعرف اليوم تاكل مقرونه تاكل خبز كرشها تتنفخ فما برشا gluten ولا الgluten est plutôt modifié. Il est détruit mécaniquement et des fois chimiquement. Donc, il est qu'un mahanèche, القمح de bonne qualité. Je ne vous invite pas à manger le pain dans une diète méditerranéenne, sinon on n'est plus dans la diète méditerranéenne. من ناحية الحليب ومشتقاته, la diète méditerranéenne recommande surtout les fromages de chèvre et de brebis, pas tellement le lait de vache اللي هو يقعد مسموح به بيسك موجود احنا عندنا, لكن اكثر منه لا معناتها ما نلزمش نعيشوا على روت ولا على الحليب. يلزمنا دونك ننوعوا في الماكله نتاعنا وناخذوا الكميه اللازمه اللي ما تفوتش 2 à 3 doses par jour. في الحمية الميديترانيين ils sont contre la viande rouge. انا مانيش ضد اللحم الاحمر en tant que aliment, اما ضده اذا كان يكون استعماله يوميا قايله وعشاء. اذا كان اكثر منه يولي مش باهي على خاطر باش ياخذ بقعه ساعه فيه الدهنيات, واحنا ماناش ضد الدهنيات ديما نحكي على الكميه, لكن عاده لي مونجور دو فياند ما يحبوش برشا الخضره, دونك مالوغوزمون ياكلوا لي فياند يزم بوكو لي برودوي سالي وما يميلوش للخضره. دونك اذا كان المحبين اللحم ياخذوا الخضره مع اللحم الخضر يقل برشا, والا ما يكونش موجود بالكل. ما يكون الخضر موجود الا اذا كان اللحوم موجوده برشا, الخضر مفقوده, الخبز والمقرونه والبطاطا موجودين برشا, وسورتو يكمل الماكله نتاعو avec un dessert فيه du beurre, des graisses, du sucre, tout ça. Et donc c'est le mélange qui est mauvais, c'est pas les produits pris un par un. عندنا زاده l'huile d'olive. Elle fait partie de la diète, de la panoplie des aliments de la diète méditerranéenne اللي هي نافعه برشا. نعرفوا حكينا عليها, c'est une huile mono insaturée. في الديت ميديترانيين نحكيو على d'autres huiles فيهم اوميغا 3 كيما l'huile de colza اللي مش موجوده في تونس malheureusement. نحكي على l'huile de colza extra vierge, مش نحكي على l'huile de colza industrielle. وفما زاده الاعشاب والبهارات اللي نستعملوهم لي زيرب لي زارومات. يعني ما تفيروس باش تفوح بالملح تحط برشا باش يعطي المطعم, ماذا بيك تفوح بالاعشاب كيما الكليل, الزعتر, الاوريغان, بلان معناتها مش باش نسميهم الكل, يعطيو نكهه من غير ما تكون زياده الملح ضروريه. الملح ماهوش ممنوع اما في كميه بسيطه. وفما بيان سور لي اوميغا 3 dans la diète méditerranéenne موجودين يتغذوا منها surtout à travers les poissons gras, les poissons d'eau de mer. احنا في تونس الحوت موجود, alors quelle que soit la taille, gros ou petit, ils sont équivalents, même que les petits sont meilleurs au niveau des oméga 3. ان شاء الله النصايح هذوما فادوكم. نعرف اللي مازالوا نصايح اخرين ما حكيتش عليهم ونعمل لهم ان شاء الله في فيديو اخرى.